اهو اهڙي ڪٿا ڪي ٿورو سو اسان کي ويچار ڪرڻو پوندو، سمجهڻو پوندو ڀائي ها نه. چئو هري رام. ٿورو سو گهرائيء ۾ وڃڻو پوندو ان جي لاء ڪي ڪيئن ڀڳوان ڏسو ليلا ڪندا آهن ۽ پنهنجي ڀڳتن جو مان ڪيئن وڌائيندا آهن ڀڳوان، ڪيئن پريکشا به وٺندا آهن ڀڳوان. ته هڪڙا سنت هيا، انهن جو هڪڙو سيوڪ، ڀولو ڀالو سيوڪ هيو، سيڌو سادو، ان کي سنتن نام ڏنو، ڀائي تون جپ جاپ ڪجان، ڀڳتي ڪجان. منتر ملي ويو. هڪڙو نتنيم سنتن ڏنو ڪي ڀائي ڀڳوان تو تي وشيش ڪرپا ڪندا، ستگرن جي ڪرپا ٿي ڪي ڀڳوان تو تي وشيش ڪرپا ڪندا، تون روز ڀڳوان جو ڌيان ڪجان ۽ تنهنجي ڌيان ۾ ڀڳوان هلي ايندا. هي گرن ڪرپا ڪئي سيوڪ تي ڪي تون روز ڀڳوان جو ڌيان ڪجان تنهنجي ڌيان ۾ روز ڀڳوان ايندا، روز تو تي هيء ڪرپا ٿيندي، بس تون پريم سان ڀڳوان سان پريم سان ڀڳوان جي ڀڳتي ڪجان، نت نيم ڏيئي ڇڏيو ڀائي ها هيتري مالا ڪري وٺجان، روز ڌيان ڪجان ڀڳوان تنهنجي ڌيان ۾ ايندا. ۽ واقعي وڏي ڪرپا ٿي وئي ان تي، روز صبح جو اشنان ڪري يمنا جيء ۾ ۽ نام جپي اکيون بند ڪري ڌيان ڀڳوان جو ڪيول لڳائي ۽ ڀڳوان ڌيان ۾ اچي وڃن. ڀڳوان جي به غضب ليلا آهي. ها غضب ليلا آهي پرڀوء جي به ۽ غضب ڪرپا آهي ستگرن جي به. ڏسو ڀائي ڪڏهن هن ڪوئي نتنيم نه ڪيو، ڪوئي ڀڳتي نه ڪئي هئي، پر سنتن جو سنگ ڪيو، سنتن کي ديا آئي ته انهن اهڙو آشرواد ڏنو ڪي تنهنجي ڌيان ۾ ڀڳوان ايندا. هاڻي روز ڀڳوان ڌيان ۾ اچن. ڪرپا ڪن. هي ڏاڍو خوش ٿيو، ڀڳتي سان جڙي ويو، نتنيم جڙي ويو، ڪيرتن ڪرڻ لڳو، روز ڌيان ڪرڻ لڳو پرڀوء جو. روز ڀڳوان جو ڌيان ۾ ڪوئي نه ڪوئي ڀڳوان جي ليلا ڏسي. هڪ ڏينهن جي ڳالهه، ڀڳوان هڪڙي ونودي ليلا پيا ڪن، مذاق پيا ڪن راڌا رانيء سان. ته راڌا راني به ڀڳوان ۾ مذاق. راڌا راني ڀڳوان کي مذاق ۾ ڪجهه چيو ته سنت کي کل اچي وئي، هن ڀڳت کي کل اچي وئي، ڇو جو هي ته ڌيان ڪري پيو. چئو هري رام. سمجهه ۾ اچيو ٿي ڀائي؟ هي ڌيان ۾ هيو، ڌيان ۾ ڏسي ٿو ڪي ڀڳوان ۽ راڌا راني هڪڙي ونود جي ليلا ٿا ڪن، هسي مذاق ٿا ڪن ته هن کي به کل اچي وئي. يمنا جيء جي ڪناري ويهي جيڏي مهل ڌيان پيو ڪري ته اوڏي مهل اتان هڪڙو ڀڳت لنگهي پيو. هڪڙو ڀڳت لنگهي پيو، جنهن جي پير ۾ هڪڙي تڪليف هئي ته اهو لنگڙائي لنگڙائي پيو هلي. چئو هري رام. هاڻي اوڏي مهل هي ڀڳت کلي بيٺو. ان کي ڇا لڳو هي ڀائي هي مون کي ڏسي ٿو کلي. چئو هري رام. ان کي اهو لڳو جبڪه هي ته ڀڳوان جي ليلا ۾ شامل ٿي ويا هيا. هي ته ڀڳتيء ۾ هنن کي موج هئي، ڌيان ۾ هيا. پر ان ڀڳت کي جيڪو ويچارو لنگڙائيندي لنگڙائيندي وڃي پيو. اپاهج هيو، جنهن کي پير ۾ تڪليف هئي، ان اهو ويچار ڪري ورتو ڪي هن منهنجو اپراڌ ڪيو آهي. چئو هري رام. هاڻي ٻئي ڀڳوان جا ڀڳت آهن. ها ٻئي ڀڳوان جا ڀڳت آهن. ڏسو ڀڳوان ڪهڙي ليلا ڪئي. ان کي اهو لڳو ڪي هن منهنجو اپراڌ ڪيو آهي. ان من ئي من اهڙو ان کي شراپ ڏنو يا اهڙو ڪجهه چئي ڇڏيو. ڀڳوان ڌيان مان غائب ٿي ويا. چئو هري رام. سمجهو ٿا ڀائي، تڏهن توهان کي پهريون ئي چيو ڪي هي ڪٿا ٿورو ويچار ڪجو. ڀڳوان ڌيان مان غائب ٿي ويا، هي ڇٽپٽائڻ لڳو ڪي اري ڀڳوان ڪاڏي هلي ويا، وري نام جپڻ شروع ڪيائين، اکيون بند ڪيائين، ڀڳوان ڌيان ۾ نه آيا، وري يمنا جيء ۾ اشنان ڪري آيو، وري مالا ڦيريائين، وري ڌيان ڪيائين ڀڳوان جو، ڀڳوان ڌيان ۾ نه آيا، روئڻ لڳو ڪي پرڀو ڪاڏي ويا، ڪهڙي غلطي ٿي وئي، ڪهڙو اپراڌ ٿي ويو. ويو پنهنجي ستگرن وٽ، بابا توهان جي وڏي ڪرپا هئي، روز ڀڳوان ڌيان ۾ ايندا ها، اڄ ڀڳوان اچانڪ غائب ٿي ويا، سمجهه ۾ نه آئي ڳالهه، ڪجهه سمجهه ۾ نٿو اچي، پرڀو توهان ڪرپا ڪيو. سنتن چيو ڀائي هي ڀڳوان جي غضب ليلا آهي، ڌيان مان ڀڳوان ڪيئن غائب ٿي ويا، ڪوئي غلطي ته نه؟ چيائين پرڀو مان ته ڪوئي غلطي نه ڪئي آ، ڪنهن ڀڳت جو اپراڌ ته نه ٿي ويو ڀائي؟ چي مان ته سپني ۾ به نه سوچان ڪنهن ڀڳت جو اپراڌ ڪرڻ جو، ڪنهن سنت جي اپراڌ جو، بلڪل ڪوئي غلطي نه ٿي آ. هو سنت ته گياني هيا، انتريامي هيا، انهن چيو وري به ويچار ڪر ڀائي، اڄ ٻڌاء ڇا ڇا ٿيو آ؟ جيڏي مهل ڌيان ڪرين پيو ڀڳوان جو ته ڪهڙي ليلا هلي؟ چي ڀڳوان ونود پيا ڪن، هسي مذاق پيا ڪن ته منهنجي به کل نڪتي. چيائين، اڇا! جيڏي مهل کل نڪتي اوڏي مهل ٻيو ڪوئي آس پاس هيو ڇا؟ چيائين، اوڏي مهل ته هڪڙو ڪوئي ويشنو ڀڳت لڳي پيو، اهو وڃي پيو. پير ۾ هن کي تڪليف هئي. اوڏي مهل اتان اهو لنگهي پيو. سنت مسڪرائڻ لڳا، چيائون، بس اتي ان اپراڌ مڃي ورتو آ ڀائي. اتي تون جيڪو کلين ته ان کي لڳو هي مون کي ڏسي ٿو کلي، منهنجو مذاق ٿو اڏائي ته اهو ڀڳت جو اپراڌ تون جان بوجھ ڪري ته نه ڪيو آ پر انجاني ۾ هڪڙو اپراڌ ٿي ويو آ. چئو هري رام. روئڻ لڳو ڪي بابا انجاني ۾ ايڏو اپراڌ ڀڳت جو ڪي ڀڳوان ڌيان مان غائب ٿي ويا. چي ها ڀڳوان ڀڳتن جي ڏاڍي مهما وڌائيندا آهن ڀائي. تون سوچ ويچار ڪر انجاني ۾ توسان اهو اپراڌ ٿيو آ ته ڀڳوان ڏس تنهنجي ڌيان مان هلي ويا آهن. اگر ڪوئي جان بوجھ ڪري ڪنهن سنت ڀڳت جو اپراڌ ڪندو آ ته ان کي ڪيڏي وڏي سزا ملندي. روئڻ لڳو ڪي بابا هاڻي هن جو پشچاتاپ ڪيئن ٿئي، توهان ڪرپا ڪيو، توهان ڪرپا ڪيو پرڀو، مون کي ته ڀڳوان جو ڌيان ڪرڻو آ ۽ مان ڪوئي سائو ڪري انهن جو اپراڌ نه ڪيو آ. تڏهن سنتن ڪرپا ڪئي، رستو ٻڌايو، چيائين ڀائي هاڻي اپراڌ ته ٿي ويو آ، پشچاتاپ ان جو ائين ڪر، تون هڪڙو سٺو آيوجن ڪر، سڀ ڀڳت جن کي ڀنڊاري ۾ گهرائي. سڀنين جي پنهنجي هٿن سان سيوا ڪر ۽ جيڏي مهل ڀنڊارو ڪري اٿن ته انهن جي جوٺي پاتل تون کڻ، هڪ هڪ کي پرڻام ڪر، ڏنڊوت پرڻام ڪر ۽ هڪ هڪ سنت ڀڳت کي چئجان منهنجي مٿي تي هٿ رکو ۽ چئو ڪي اسان توکي شما ڪيوسي. چئو هري رام. هڪ هڪ ڀڳت کي اهو ئي چئجان ڪي توهان ڪرپا ڪيو منهنجي مٿي تي هٿ رکو ۽ توهان چئو ڪي توکي شما ڪيوسي. سنتن جي آگيا تي ترنت ان عمل ڪيو. ڏاڍي سندر ويوسٿا ڪئي. ڀنڊارو ٿيو، سنتن ڀڳتن جو براهمڻن جو سڀ آيا، سڀنين جي ان خوب سيوا ڪئي، خوب سيوا ڪري هڪ هڪ سنت کي چوڻ لڳو سائين مٿي تي هٿ رکو ۽ مون کي معاف ڪيو. سنت پڇن ڀائي معافي ڇا جي ٿو گهرين، ڇا ٿي ويو؟ چي نه بس توهان ايترو چئو باقي سڀ ڀڳوان پاڻ ئي ڪم ڪندا، توهان ايترو ڪم ڪيو، مون کي معاف ڪيو بس، ڪرپا ڪيو، جاني انجاني اگر ڪنهن ڀڳت جو مون سان اپراڌ ٿي ويو آهي ته مون کي شما ڪيو. ته ايڏا انيڪ سنت آيا، سنت چون پيا هزارين سنت انهن جي سيوا ڪئي، هڪ هڪ کي ڏنڊوت پرڻام ڪيو، چئو هري رام. هڪ هڪ کي ڏنڊوت پرڻام يعني سمجهو ٿا ڏنڊي وانگر سمهي ڪري پرڻام ۽ هڪ هڪ کان اهو ئي گهريو ڪي مون کي معاف ڪيو مون کي معاف ڪيو. سنتن به خوب ڪرپا ڪئي آشرواد ڏنا پورو ڏينهن گذري ويو ٻيو ڏينهن شروع ٿيو سنتن چيو ڀائي سڀنين جي سيوا ڪئي ها گرو جي سڀنين جي سيوا ڪئي وڃ هاڻي يمنا جي ۾ اشنان ڪري آ اشنان ڪري آيو هي پڪڙ مالا نام جپ نام جپيو، هاڻي ڌيان ڪر ڀڳوان جو، جيئن ئي ڌيان ڪئين ته اڏ ڀڳوان وري ڌيان ۾ هلي آيا. چئو هري رام. وري ڀڳوان ڌيان ۾ هلي آيا. هاڻي جو ڌيان ۾ آيا ته هي ڀڳت روئڻ لڳو. روئي روئي ڀڳوان کي ڇا چوڻ لڳو خبر اٿو؟ هي پرڀو ڪرپا ڪئي اٿو، هاڻي هي 4-5 ڏينهن جيڪو وڇوڙو ڏنو اٿو، اهو ته مان سهن ڪري ورتو آهي، هاڻي ڪڏهن ڇڏي نه وڃجو. چئو هري رام. هاڻي ڪڏهن ڌيان مان غائب نه ٿجو پرڀو. مون کي خبر آ توهان اگر هيء ليلا ڪئي آ ته پنهنجي ڀڳت جي مهما ئي وڌائي آ. اسان تي ڪرپا ئي ڪئي آ.